या दिदु पाकिस्तान नन पुलिस पर या दिदु सर्वजन मारि पर या दिदु ऑटोनॉमी पर या दिदु सर्व पुलिस पर तरस दुख साथ तो इमा सेल प्रोडस मतलब क्या कांचा वने में अगर आज के मतलब स्वास्थ्य तमन कारण खतर ये निगार हुकूमत से तो कारण ऑटोनॉमी मतलब क्या स्वास्थ्य खानदान खतर इमो अगिलो महाराज आ कोट पद बने पाने महाराज तन पर क्या आज में महाराज है महाराज سانے لوکن خطر میں تو تہ خطر کیا آپ میں ون تو یہ از مون چلو یہ دوس تھا بس یہ اس خیالی پلا بنایا پلا بس گو تیار اور پلا بس راہ اٹرنلی ناو سے اٹھو آج اپنو تمو ککر مریو مز رائی تم نہیں تا نشو تم ککر مریو سمس جساس کنو پانچ آگست پر نشو تم ککر مریو سامج من دام اچھو ککر مریو مز نہیں مجھے گچان گام گام پھیرا ہی اٹھو پھیرو کیا باسان جو شاید ما کھو یہ اپنی پارٹی والے کے اسو کھنا وہ اس لوکن نے مشکلات اٹھان یہ من بیچارہ اٹھان کہتا اس کو زبان اس ما گسو کرو ما تے تن تو یوں یوں مطلب تن دو تو یوں شو نیمٹ ویسے اس تو جان تا کی بان نیو دل والے تن دو رٹ تو تو یوں یوں مطلب تے کن دبان نو جوان ان لوگ مطلب یہ گزر گا لوگ مطلب آج پیرا تم کے آج دبا آج الیکشن والوں کیا سٹیٹ ہو جو واپس آنے تو یہ رات شو ہر ترا ست پانچ تو ایک واپس آ گوا مشر اتھے کالس مز گوا مشر مگر لوکن گسو یہ مشر کیا اوتر کیا کرو تو کا دو کس پٹنے تو ڈی ڈی سی اس مز ووٹ تم دو سوال ہے جمع سے پٹ تم دو وشو منا وشو پی اے جی ڈی الائنس آج تو اپنا یاد ہی رہا تو سو ہوٹ تو کوپال تک اس نے زن اس نے پی اے جی ڈی تے مونا نے ایڈریس سے کچ تک پی اے جی ڈی اس بچ سو جان کا چاہیے پن اوگر پن سو جان آج تو چٹو کرا تے مندا ہو گئے کہ پی اے جی ڈی اٹھو نو نہ پڑا جان چہ دیوا مبارک ہو جی ہلیس کران چنا رشتہ کی چھ سو جان مبارک ہو جی ہر کن بچ سو جان مگر ایڈریس نہیں ہو کوئی اتنا کا چیز کرنا کھتا سو اپن چور اتنا اس خطر نہ تھومت کرنا خطر کی اگر آسے بکنا انس باوس بچ دکاندار مجھ واریہ سیاست دان ونان یہ کیا زان سیاست پز پن بہ زان سیاست کی نشم کرنا ضرورت کی بوس تیوت خوش امس شبیر صبن تقریر روز بوزا میں پیو پن گو نک تقریر یاد می دوس بوس ہوروک لاروک دار تا داروک لار ونان کیا جی نہ سیاست دان انسان ہے تی ونان یہ دلس منز آس تیوت خوش بوز می دم می یوت کانسا یوس آزاد یا جماعت منز آو یمس نہ تقریر تا گان کر ای چو پزر اشتے تو تو منز تو کانسا تو کروا تقریر کیا ہے اچھا دود پتہ دود کیا